مرحبا بكم. الآن الصفحة 15 مع المكون ديال الليكسيك l'unité 1 semaine 5. Donc l'objectif, connaître les lettres de l'alphabet et distinguer les consonnes des voyelles. الهدف هو التعرف على الحروف ديال الألفابي ثم التمييز بين les voyelles et les consonnes، يعني الحروف الصائتة والحروف الناطقة. Donc العنوان ديال الدرس هو les lettres de l'alphabet. J'observe et je découvre l'alphabet chanté. A, B, C, D. Je joue avec mon cadet. E, F, G, H. On joue à cache-cache. I, J, K, L. Je le cherche et je l'appelle. M, N, O, P. Maman crée, c'est l'heure du souper. Q, R, S, T. Mais nous, on veut rester. E, V, W. Allez vite, vous l'avez. X, Y, Z. Vous aurez votre dessert préféré. Et nous pourrons chanter A, B, C, D, E, F, J, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. غندوزو الفقرة ديال je manipule et je réfléchis. Donc la question numéro 1. Combien vois-tu de lettres majuscules dans ce poème? Écris-les. يعني كم ترى من حرف كبير؟ يعني les lettres majuscules هما الحروف المكتوبة بشكل كبير. Dans ce poème, écris-les. يعني اكتبهم. إذا لاحظتوا إلا حسبتوا غادي تلقاو 26 لتر. دونك عندنا 26 لتر يعني 26 حرف كبير. دونك نكتبوهم إلا بغينا نكتبوهم هما A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. Donc on a 26 lettres. La question numéro 2 entoure la première et la dernière lettre. إذن أحيط بخط يعني أول وآخر حرف. Donc la première lettre هي A et la dernière lettre هي Z. Je retiens. L'alphabet est constitué de 26 lettres rangées de A à Z. يعني الحروف اللهجة الفرنسية مكونة من 26 حرف مرتبة من A حتى ل Z. Il y a deux genres de lettres. كاين جوج أنواع ديال الحروف. كاين les voyelles اللي هما A, E, I, O, U, Y كتسموا les voyelles. هما الحروف الصائتة يعني بحال الحركات في اللغة العربية. ثم كاين لي كونسون هما لي زوطخ لتر يعني الحروف الأخرين. إذن من هادوك 26 كنحيدو هادوك 6 اللي كيتسموا لي فويل كيبقاونا لي كونسون. دونك كاين 6 فويل كاين 20 كونسون يعني 6 ديال لي فويل و20 ديال لي كونسون. غادي ندوزو للفقرة ديال جو مونطرين. عندنا واحد لو طابلو، واحد الجدول كتشوفوا بأن كل حرف أعطينا له الرقم المقابل له. إذن A عنده الرقم 1، B 2، C 3، D 4 حتى للزد كاين 26. Donc قالك l'exercice 3 trouve le nombre de lettres dans chaque mot professeur, élève et directeur. إذن إلا حسبنا عدد الحروف في الكلمة ديال professeur غادي نلقاو 1 2 3 4 5 6 7 8 9 10. Donc كاين 10 lettres dans le mot professeur. Élève كاين 1 2 3 4 5. Donc كاين 5 lettres dans le mot élève. Puis directeur كاين 1 2 3 4 5 6 7 8 9. Donc كاين 9 lettres dans le mot directeur. L'exercice numéro 4. Identifie les mots à partir des numéros des lettres. Donc في هذا l'exercice عطاونا جوج كلمات بدلالة الأرقام ديالهم اللي عندنا في الجدول.
دونك غادي نتبعو دوك الارقام باش نستخرجو هاد الكلمات شكون هما. دونك عندنا لو مو ا كتبدا بالحرف رقم 5، بوي كاين 18 بوي 5 بوي 21 بوي 18. دونك شكون هاد الكلمة؟ إذن لا لتر 5 هي او، 18 هي ار، دونك غادي تدوبلا يعني جوج مرات، دونك غادي تكون عندنا او ار ار، بوي 5 اون اوتر فوا يعني او، بوي 21 اللي هي او، بوي 18 اللي هي ار. دونك في الاخر غادي نحصلو على كلمة ايغور. دونك ايغور. بي كتبدا بالحرف رقم 13 اللي هو ام، بوي 15 اللي هو او، بوي 14 اللي هو ان، بوي 21 اللي هو او، بوي 13 اللي هو ام، بوي 5 او، 14 ان اي 20 اللي هو تي. دونك كنحصلو على كلمة monument. monument. Je m'évalue. 5. Barre la lettre qui n'est pas à sa place dans chaque liste. غادي نشطبو على الحرف اللي تخلينا في كل لائحة ديال الحروف. دونك غادي نبداو بلا ليست الاولى. دونك عندنا سي دي او، نورمالمون تبع اف جي. دونك شكون اللي دخل هنا هو ال. دونك غادي نشطبو على ال. بوي عندنا ار اس تي او، نورمالمون تبع في. دونك الحرف اللي دخل هنا هو دي. دونك كنشوفو الترتيب ديال الحروف. الديغنيغ ليست عندنا ال ام ان، نورمالمون يتبعو او بي، ولكن هنا دخل لينا هنا بي. دونك ال ام ان او بي. دونك غادي نشطبو على بي. L'exercice numéro 6, écris cette phrase à partir des numéros des lettres. دونك عندنا واحد الجملة اون فراز مكونة من 4 ديال الكلمات. هاد الكلمات معطيين لينا بالارقام ديال الحروف ديالها. إذن حنا غادي نحاولو نلقاو هاد لافراز هادي. إن إلا تبعنا الترتيب ديال الارقام، دونك عندنا 3 هي سي، 5 هي او، 19 هي اس، و 20 هي تي. دونك غادي نحصلو على لو مو سي. بوي عندنا 12 دونك هو ال، 8 هو اش، بوي 5 او، 21 U, 18 R et 5 E. غادي نحصلو على l'heure. Donc c'est l'heure. 4 هي D، 5 هي E. غادي نحصلو على c'est l'heure de. 19 هي S، 15 هي O، 21 هي U، 16 هي P، 5 هي E، 18 هي R. souper. دونك غادي نحصلو على الجملة التالية. C'est l'heure de souper. C'est l'heure de souper. اللي كتعني إنه وقت العشاء، يعني حان وقت العشاء. إذا كما كتلاحظوا إذن الدرس سهل بسيط، ما فيه شي حاجة، يعني التعرف على الأبجدية الفرنسية، الألفابي فرونسي. إن كان هذا كل شيء بالنسبة لهذه الحصة. كالعادة أشكركم على حسن المتابعة، وإلى اللقاء.